اي گلوڙا، تڪڙو آهي ڪجاڙو لاء. اي سيٺ، اي ٻاهر اهڙي تڙ ڀيڙ لڳي پئي آهي، اي جو چپ ڪيون ويٺو هج. اي اصل ٻاهر نڪرڻو ئي ڪينهي. ڪجاڙو آهي ٻاهر، اهو ته سڻاء. اي سيٺ، اي ٻاهر ته رڳو با سٽ سٽا لڳي پئي آهي، اي ٻاهر ته نڪرڻ جو ڪم ئي ڪينهي. اڙي سورا، مون کي ته نوريء سان ملڻو آهي، ڪجاڙو ڪريان. اي مئا، اي مئا مونجهه، اي ڇني ڇڏيندئي، اي صفا ڇني ڇڏيندئي. هي ڪجاڙو ٿو چوين، ائين ڇني ڪيئن ڇڏيندم؟ اي مئا، اي آئون اهو پيو چوان، اي چوندا ڪين آهن، اي جتي پنڊ سان پاڻ ۾ وڙهن، اي ات لتاڙجن ٻوڙا. هي انهن ٻنهي سين منهنجي ڦٽايل ڪينهي ۽ منهنجو نالو ڪين ڳنهيندا. اي سيٺ، اي وڃ، اي وڃ، وڃ، وڃ ته خبر پوئي. اي وڃ، اي پانء هٿ ۾ کنيو پيو ايندين. ڪجاڙو ٿو چوين؟ اي پٽڪو پيو چوان، اي ٻيو وري ڪجاڙو پيو چوان. اي هائو، هائو، منهنجو پٽڪو ڪين ڏرندو. اهڙو بي همت ڪين آهيان، آئون هيار ٿو وڃان. اي وڃ، اي وڃ، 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 اي وڃ ته توکي خبر پئي، وڃ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.